علي من يحكي؟ على رحمه، على رحمه رحمان. شوفي هاي اول الزاحفات، هاي بس عرفت بيه مزاعه لان يوش دحقجت تزحف لي. ها من دخلت رحمه. اطلع برا، اطلع برا. انت مو شايله، انت مو منزله بالفيديو تقولين منفصلين، انت مو شايله مقاطع، انت شكو طابة للبث؟ وش انت شكو طابة للبث يا ولد؟ انت خبله، وش انت خبله، خبله انت. وش انت مو زعلانة، انت ايش عندك طابة للبث مالي؟ طابة للبث، انت ايش عندك طابة؟ مقاطعك وشلناها، اسمك وشلناه، شو تريدين نسوي لك بعد؟ شايله مقاطعنا وتقولين ما ادري شنو. ما روحي روحي، شو عندك لطشه بيه لازقه بيه؟ خلاص روحي. خبزك خبز العباس، لا تتوازى، خليك يا ولد صديقتنا وخلاص. شو تسوين نسوي؟ مخابيل احنا، مخابيل اخبله، ما براسنا عقل. شو تسوين نسوي؟ يلا انا قلت لك بعد، روحي افتحي بثك ولا تجيبين طارينا، تجيبين طاري اشققك. والله وحق الله حتى الانعال اللي اشتريت لك اياه اذكره. تتذكرين بذيك المرة من قلت لي جيب لي قراصه مال شعر؟ حتى القراصه مال شعر اذكرها، مسجلهن بدفتر وقلم. افضحك فضيحة الله. حتى الدولمه ذيك المرة قلت لي عارف وطلعتي ما تعرفين تسوين، اقولها خلاص يلا الله وياك. يلا هسه شباب سد السالفة. سوون بينا. طرتونا سطر؟ وين هالمقطعين مالاتهم؟ هسه حتى هذين المقطعين اشيلهم. اي هذا واحد اسمه حبوبي. كل شخص يحكي مو قدامي وراي راح اقول له ابقى مكانك اني. روح ابقى مكانك، يلا امشي. يلا حتى هذا المقطع شلت واحد بصف الثاني، شلت واحد هسه شيل الثاني. شو تريدون اشيل؟ شلت واحد هسه شيل الثاني، ابشروا. هذا مقاطعي اوبا، شال مقاطع، ايش عندك شال مقاطع ولك؟ وين يا ولي؟ وين اهل القيره؟ يا ولي وين اهل القيره؟ وين اهل النشامه؟ وين هذا اهل القيره؟ اي يمكن هذا اهل القيره. تعال جا دا روح. تخبرين علينا احنا مخابين. هي شالت مقاطع، خلي مقاطعها، شو اسوي بمقاطعك ولك؟ تخبرين مخبرين احنا. نشوفك بالقس نصعد نعطيك احكام نصلخك وتروحين. الما ترجعين لرشدك. خلاص. ها بعد 10 ضايجين ميتاني غير مقابلكم وقاعد، مقابلكم وقاعد. انا وين مولي؟ آمنة تدز لي تبكي، فرح تدز لي تبكي، شبيكن؟ شبيك رجلك مطلقك؟ كلهن يدز لي يبكن البنوات. ضوء القمر نزل معتزل، يا ول معتزل شبيك؟ رونالدو انت؟ انا هم بكيت، حتى انا من شفته بكيت، والله بكيت. اقطع الشيله نشيله، شو تريد تسوين تسوي. تحجين علينا ببثك نحكي عليك ببثنا. تدعمين صديقتك ندعم صديقنا. شو تسوين نسوي. وخاف لك بنيه بعيد ميلادك انزل لك مليون لما كلب ما انزل غير الاسد، واحتمال ما انزله اصلا. كلب ما انزل. خلاص شباب يمكنك على الخط يا سدوا السالفة. تمام؟ خلاص زين okay، بس سلم علي، سلم علي، بس تدور احكام. دورت، نعم قربت تعريض، تعريض، لا يفوت، لا يفوت. يلا. لا يفوت. خلاص. لا شباب. يفوت. سد الموضوع خلاص، اهتموا ببثنا. لا يفوت حد حد، لا يفوت حد حد، لا يفوت. إيه، ليش ما يفوز حس؟ يا ولد والله لا يفوز حس، رجع حس ورجاله. لا يفوت. أنا عارف. حد حد ورداله لا يفوت. قربت. شوف. طارح ورداله فت تعريض، قربت تعريض بديون امه حر. رجع لكم حس ورجاله، شاهد ارجع لك بالصداره. الفوت ما تفوت، ما تتم الفوت، ما تفوت. خلاص تم، حس انقذ. Bedava. قربت. من هو سنقل اي بنيه تصعد ارتبط بيها، ما حد يمنعني ولا حد يحاسبني. انا اعلمكم خبلت علي، نحن نخبلك وين ما هي فرصة روح.